السلام علیکم دوستو، میں ہاں فیاض حسین تے تساں ݙیہدے پئے ہو زین ٹی وی۔ اڄ ہک دل خراش واقعے کوں پیش کریندا پیاں تہاݙے سامݨے۔ پچھلے ݙینہہ تساں سوشل میڈیا تے کافی سݨیا ہوسی، ہک ویڈیو وی چلی ہے، اوندے بعد ہک معاملے دے بارے چلیے، ہک حوا دی بیٹی کوں ہوس دا نشانہ بݨایا ڳئے۔ اساں ایں ٹائم اوں گھر وچ موجود ہیں۔ اے سارے لوگ ایں ٹائم احتجاج ریکارڈ پئے کرویندن۔ انہیں کوں انصاف دی فراہمی واسطے اے لوگ کٹھے تھین، انہیں کوں انصاف فراہم کیتا ونڄے۔ ڈی پی او صاحب، آر پی او صاحب، وزیر اعلیٰ پنجاب، وزیر اعظم عمران خان صاحب، انہیں سارے کوں اے لوگ اپیل پئے کریندن کہ انہیں دے نال بہت بڑی زیادتی کیتی ڳئی ہے۔ انہیں دی بیٹی، انہیں دی بہن، انہیں دی بھتیجی، سارے رشتہ دار انہیں دے موجود کھڑن تھے۔ انہیں دی عزت کوں تار تار کیتا ڳئے۔ ہک بندہ گھر دے اندر انٹر تھی کے بدمعاشی دی اوں انتہا کیتی ہے اور موقع تے پکڑیا ڳئے، موقع تے گرفتار تھئے او بندہ۔ اونکوں پولیس اتھوں کر آ کے چا ڳئی ہے۔ ہیں ٹائم او بندہ شہر سلطان تھاݨے وچ موجود ہے، لیکن جیڑھے علاقے دے لوگ ہن، او مختلف خبراں تے مختلف افواہیں پئے پھیلیندے ہن۔ ہوں چیز کوں مد نظر رکھیندے ہوئے اساں اتھاں پہنچے ہیں تاکہ اساں انہیں لوگوں دا احتجاج وی ریکارڈ کروں، نال اوں مائی دے بیان وی گھنسوں تاکہ او بیان وی تہاکوں سݨاؤں تے نال تہاکوں حقیقت وی ݙسوں کہ اصل واقعہ کیویں پیش آئے۔ چلو۔ ناظرین، اے او گھر ہے جیڑھے گھر دے اندر اے شیطانی کھیݙ کھیݙیا ڳئے، کیونکہ ہک ویڈیو وی چلی ہے، تساں او ویڈیو دے اندر ݙٹھا ہوسی۔ اے او مائی دا مکان ہے، اے مائی وی موجود ہے، اساں ایندے کنے وی سوال جواب کریندے ہیں تے نال نال تہاکوں اساں اتھوں دا نقشہ سارا ݙکھاوݨا چاہندے ہیں کہ اے ݙیکھو، اے ݙو کمرے موجود ہن۔ اے ایں گھر دا صحن تہاݙے سامݨے ہے سارا، کہ اے سارا صحن۔ اوندے بعد اے لوگ اتھاں کر موجود ہن جنہیں آ کے احتجاج ریکارڈ کروائے۔ اے ݙیکھو، اے سارے لوگ اپݨا احتجاج پئے ریکارڈ کرویندن کہ انہاں لوگوں دے نال ظلم و ستم دی انتہا کیتی ڳئی ہے کہ ایں توں کہیں وی مسلمان واسطے، کہیں وی غیرت مند بندے واسطے وݙی سزا کینھی ہوندی کہ جیڑھے بندے دی عزت کوں تار تار کر ݙتا ونڄے۔ اے غیرت مند نوجوان، بزرگ سارے کیمرے دے سامݨے موجود ہن تے اپݨی سوالیہ نظریں دے نال تمام اعلیٰ افسران کوں گزارش کریندن کہ انہاں دے نال انصاف کیتا ونڄے، انہاں کوں انصاف فراہم کیتا ونڄے، قانون دی بالادستی قائم کیتی ونڄے۔ نال تہاکوں بیک گراؤنڈ ݙکھیندے ہیں کہ اے او گھر ہے جتھاں کر باقی لوگ ایندی چیخ و پکار سݨ تے ایں دیوار کوں کراس کر تے پہنچن۔ اے چھوٹی جئی دیوار ہے، نال ہک ٻیا گھر ہے۔ اوندے بعد ایں بی بی the بیان ہے کہ اساں گھر اچ کلہے ہاسے، انہاں دے بھرا باقی لوگ، کیونکہ غریب علاقہ، غریب لوگ، دیہاڑی دار لوگ، اے کم دی غرض نال ٻاہر ڳئے ہوئے ہن۔ خواتین گھر اچ کلیاں ہن تے ایں ملعون نے ایں چیز دا فائدہ اٹھائے تے اتھاں کر پہنچے تے جس ٹائم ایں بی بی نے شور مچائے تے اوندے بعد جیڑھے گواہان ہن، او اے دیوار کراس کر تے ایں کمرے دے اندر پہنچن تے اوندے بعد اوں be be the help کیتی نے، نال اوں ملزم کوں وی موقع تے گرفتار کر گھدے نے۔ دوستو، اساں ہیں ٹائم رضیہ بی بی دے اوں کمرے چ موجود ہیں جتھاں کر جنسی ہوس دی خطرناک ترین ہک کھیݙ رچایا ڳئے۔ حوا دی بیٹی دی عزت تار تار کیتی ڳئی ہے۔ اساں اوں جا تے موجود ہیں تے ساݙے نال ہیں ٹائم موجود ہن رضیہ بی بی، جیڑھی کہ ایں کیس دی مدعیہ وی ہن تے وکٹم وی ہن، انہاں نال زیادتی تھئی ہے۔ اساں انہاں نال سوال جواب کریندے ہیں۔ بی بی، تہاݙا ناں کیا ہے؟ رضیہ بی بی۔ رضیہ بی بی۔ اچھا بی بی، تساں اے ݙساؤ کہ اے واقعہ کیڑھے ٹائم the ہے؟ 12 وڄے دا۔ ݙینہہ دا، رات دا؟ رات دا 12 وڄے دا۔ رات دے 12 وڄے کیا بݨیے؟ اساں کلیاں ہاسے گھر، بندہ دیوار ٹپے، اے پتہ نہیں کݙوں آئے۔ اچھا۔ اچھا، اتھاں کر اساں ستیاں پیاں ہاسے، میݙی ٻانہہ کول پکڑا تے گھیلیس تے میݙی ٻوتھی تے ہتھ ݙتے سی۔ ٻوتھی تے ہتھ ݙے تے میں واسطے پئی نہیں رہ ڳئی، میں کہ بھئی میݙی کشا چا گھن، میݙی عزت نہیں گھر۔ او نہیں سکدا، میݙے پستول اتھاں رکھے چا۔ اندروں گھیلا، میݙی عزت، میݙے نال زیادتی کر تے میں پچھے میں شور مچا ݙتے میں۔ او نسی میکوں چھوڑیا، میری زیادتی میرے نال کر تے نسی چھوڑیا۔ ولا میں پچھے شور مچائے می، جو کتے میرے سوتر بھرا بیٹھے ہن، او تساں دھاڑ دھاڑ کیتی، شور مچائے؟ جی ہاں۔ ول بندے نال والے اٹھی تے آ ڳئے؟ جی ہاں، نال والے اٹھی تے آ ڳئے۔ کون کون آ ڳئے ہن؟ سوتر ریاض تے ٻیا بھتریجا اسلم آ ڳئے۔ اچھا، انہیں ولا؟ او موقع تے بندہ پکڑیج پئے تھی ڳئے۔ موقع تے بندہ پکڑیج پئے۔ جی ہاں۔ بعد تساں کیا کیتا اوندے بعد؟ ہن بعد ولا او ولا تساں فون کیتے؟ پولیس تے فون کیتے سے۔ اچھا، ولا پولیس اوں بندے کوں اتھوں چا ڳئی ہے؟ او موقع تے اتھوں پکڑ ڳئی اندر۔ تہاݙے کمرے چوں ہی گھن ڳئی؟ اتھوں کمرے چ پکڑ ڳئی ہے۔ ناظرین، تساں سݨدے پئے ہو کہ او بندہ اتھاں کر آئے، اسلحے تے زور تے اوں بندے نے ایں مائی کوں اٹھائے۔ دیہاتی لوگ ہن، دیہات دے رہݨ والیاں خواتین ہن، ݙر ڳئی ہے مائی، خوف زدہ تھئی ہے۔ اوں بندے نے ایندے نال زیادتی کیتی ہے۔ اوندے بعد ایں مائی کوں موقع ملیے، جو تھئے ایں نے شور مچائے، دھاڑ دھاڑ کیتی ہے۔ نال گھر ہے، میں تہاکوں ݙکھیندا ہݨے ٻاہر۔ اوندے بعد ایندے او رشتہ دار کیڑھے کیڑھے ݙسائن وے؟ سوتر ریاض تے اسلم۔ سوتر ایندا ریاض تے اسلم، او موقع تے آ ڳن۔ انہیں آ تے اوں بندے کوں موقع تے پکڑ گھدے۔ جس ٹائم انہیں دی ہک ویڈیو چلدی پئی ہے، جیندے وچ لامحالہ جیڑھا بندہ کہیں دے گھر پہیا ہے، عزت دا دشمن ہے، کیا اوں بندے کوں ہار پوائے ونڄن ہا؟ ہوں بندے دی خدمت ہی تھیوݨی ہے نا۔ کوئی وی غیرت مند شخص اتنا برداشت نہیں کر سکدا، لیکن انہیں لوگوں نے ول وی تحمل دا مظاہرہ کیتے۔ اونکوں جتیاں، پولے، کھلے ضرور لڳن، ہک ویڈیو وی سامݨے آئی ہے، لیکن او بندہ سامݨے پکڑیا ڳئے۔ خیر، باقی لوگوں کنے وی اساں حالات گھندے ہیں۔ ول مائی دے مطابق انہیں 15 تے کال کیتی ہے، پولیس آئی ہے، اوں بندے کوں باقاعدہ اتھوں کر آ تے گرفتار کر کے ہی گھن ڳئی ہے۔ بہت ہی خطرناک مجرمانہ کھیݙ کھیݙیا ڳئے۔ میں ڈی پی او صاحب کوں ریکویسٹ کریساں، وزیر اعلیٰ پنجاب تھی ڳیا، عمران خان صاحب تھی ڳئے۔ خان صاحب، تہاݙا تاں نواں پاکستان ہے، نویں پاکستان وچ اے کیا پیا تھیندے بھائی؟ نویں پاکستان دے اندر خواتین دی عزت نال کھیݙیا ویندا پئے۔ اے حالات کر ݙتے ڳئن، نوٹس گھنو، ایں مائی کوں انصاف ݙیو۔ اچھا، اساں ہیں ٹائم موجود ہیسے، او اے ݙو گواہ ہن، جیڑھا رضیہ بی بی نے بیان ݙتے کہ اے ݙو بندے، ہک اوندا سوتر، ٻیا بھتیجا، اے ݙو بندے جیڑھا چیخ و پکار اوندی سݨ کے اے سامݨے اے دیوار کراس کر کے آئن تے اوں be be the help کیتی نے۔ میں انہاں کنے سوال جواب کریندا بھئی انہیں موقع تے کیا ݙٹھا۔ تہاݙا ناں کیا ہے؟ محمد اسلم۔ محمد اسلم۔ تساں رضیہ بی بی دے کیا تھیندے وے؟ بھتریجا تھیندے۔ تساں اوندے بھتریجے وے۔ جی۔ اچھا، اے ݙسو کہ اے کس ٹائم the واقعہ ہے؟ تقریباً 12 the time ہوسی یا رات دے 12؟ رات دے 12 وڄے۔ رات دے 12 وڄے دا واقعہ ہے۔ اچھا جی، اے ݙسو کہ تساں کیویں تہاکوں پتہ لڳیا بھئی اے معاملہ تھیندا پئے؟ سر، 12 the time ہے، ستے پئے ہاسے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا۔ اساں ستے پئے ہاسے تے پکھے دا آواز ہوندے، لیکن تھوڑی جی معلوم تھئے ساکوں شور۔ اچھا۔ ٹھیک ہے نا۔ شور تھئے، میں کہ کوئی بندہ ہے، کیا ہے، کیا مسئلہ ہے؟ میں تھوڑا جیہا اٹھیا۔ تھوڑی آواز آندی، عورت دی وی تے جوان دی وی تھوڑی تھوڑی آواز آندی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا۔ تے اوں توں بعد میں ڳیاں چاچے کوں ونڄ اٹھایا۔ چاچا میرا سامݨے کھڑے۔ تہاݙا اے گھر ہے؟ جی، میرا گھر ہے۔ ٹھیک ہے۔ تساں یعنی کہ ستے پئے ہاوے، پکھے دا ناظرین شور ہوندے۔ جی۔ جس ٹائم پکھا چلدے تے اوندے بعد آواز تھوڑی گھٹ آندی ہے۔ یعنی او مائی چیخ و پکار کریندی رہ ڳئی، انہیں دے کنے وچ تھوڑی آواز پئی ہے، جیڑھی وجہ کنے انہیں مشکوک تھئن بھئی کوئی شور شرابہ، کوئی مسئلہ ہے، لہذا اے اٹھن۔ اچھا، اٹھݨ دے بعد تساں ولا کیا کیتے؟ انہیں کوں اٹھائے۔ جی، انہیں کوں اٹھائے۔ اے تہاݙا کیا تھیندے؟ چاچا تھیندے۔ ایہدا چاچا تھیندے۔ چاچے کوں کیا آکھیے بھئی ایں گھر کوئی شور آندا پئے تھوڑا ایں گھر کوئی مسئلہ ہے؟ مسئلہ کوئی ہے۔ اچھا، تہاکوں انہیں آ تے اٹھائے؟ جی ہاں سر۔ اچھا، تساں ول ݙوہیں کٹھے آئے وے؟ نہ، پہلے میں تھوڑا جیہا دیوار کراس کیتی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے تہاݙے پچھوں ہے؟ ایندے پچھوں میں اے آ ڳئے۔ ٹھیک ہو ڳیا۔ ہوں توں بعد مقصد ہے شور آواز دے وچ باقی عوام وی اٹھݨ پئے۔ اچھا، تساں یعنی کہ دیوار کراس کیتی ہے، جی۔ اے بندہ تہاݙے پچھوں ہے؟ اے میرے پچھوں ہے۔ تساں پہلے آ ڳئے؟ پہلے آ ڳئے۔ تساں آ کے کیا ݙٹھے؟ اندر آ کے، اندر بیٹھے تھے۔ کمرے دے؟ کمرے دے اندر بیٹھے تھے۔ اچھا۔ اندروں بندہ مطلب اوندے اتے تہاکوں کیویں محسوس تھیا کہ بجائے تساں، کیونکہ خواتین تاں ٻاہر ستیاں ہوسن، تساں اندر کیوں بھنے وے؟ دروازہ کھلیا ہے، تھوڑا شور آندا پیا ہا۔ تے تہاکوں محسوس ہے اتھاں بندے کائنی، بندے اندر ہن؟ اندر ہن۔ توں اندر بھنے؟ جی، اندر بھڄے ہیں۔ اے بندہ جیڑھے ویلے نکلݨ دی کوشش پیا کریندا دروازے توں۔ دروازے توں۔ ٹھیک ہے۔ ایں اسلم نے پہلے دھکا ݙتے، پچھوں میں قابو کر گھدے سے۔ تساں ݙوہیں بندے کوں پکڑ ݙوہیں بندے قابو کر گھدے سے سر۔ ٹھیک ہے۔ ہیندے وچ کوئی جھوٹ مارݨ دی ضرورت کائنی۔ حلفی آہدے کھڑے سے اساں۔ بندے کوں موقع تے گھر موقع تے گھر دے وچ پکڑے سے سر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اتنا تک مقصد ہے، باقی وی شور عوام شوام، اے مقصد نال نال گھر ہن سارے، خواتین کٹھیاں تھی ڳیاں سارے، تریمتیں وی کٹھیاں تھی ڳئن۔ اساں سر جیڑھے ویلے ایکوں پکڑیے سے، ول ہیکوں ٻدھے سے، ہیکوں اساں کھیر دا نہ پلاوݨا، ساݙا عزت دا دشمن آیا کھڑا۔ ٹھیک ہے، تساں اوندے کیا ٻدھا؟ اوندا رسی نال ٻدھے سے، پہلے ٻاہیں ٻدھیاں سے۔ ٹھیک ہے۔ پچھے والا لتاں ٻدھیاں سے۔ جی ہاں۔ ماریا تاں کہیں وے؟ ماریا اوں ویلے، جیڑھے ویلے مقصد وچ ٻدھ سٹے سے، ہاں۔ اساں کھلا پولا لازمی کیتے سے سر۔ ٹھیک ہے۔ کیوں تھپڑ اساں جتی؟ دھپار جتی۔ ٹھیک ہے۔ کیونکہ ناظرین، ویڈیو دے وچ تساں ݙٹھا ہوسی کہ ویڈیو جی کہیں بندے کنے کوئی سوٹی یا اے معاملہ کائنی، صرف اونکوں جتیاں ماریاں ڳن۔ لامحالہ بندہ صحیح کھڑا آہدے۔ جیڑھا بندہ انہیں دے گھر عزت دا دشمن بݨ کے آیا کھڑا، کیا او اینکوں کھیر پلاون ہا؟ اوندی مہمان نوازی کرن ہا؟ او عزت دا دشمن ہا۔ لیکن ول وی انہیں لوگیں قانون کوں ہتھ اچ کائنی گھدا۔ انہیں اپݨے جذبات ہن، چھوہریں کوں انہیں کھلا پولا ضرور کیتے، لیکن ہوں کوں کوئی جانی نقصان پہنچاوݨا، ہوں کوں کہیں قسم دا کوئی فریکچر، کوئی چوٹ، کوئی ضرب، کجھ کائنی، کیونکہ پولیس موقع توں آ تے برآمد کر کے گھن ڳئی ہے۔ اگر اوں کوں کوئی زخم یا کوئی مسائل ہووے نا، تاں پولیس وی تاں نوٹ کرے ہا۔ اچھا، تساں ول کیا کیتا؟ اوں بندے کوں ٻدھ کیتا، چلو کھلا پولا تھی ڳیا۔ جی ہاں سر۔ ول؟ اے عوام اٹھی پڑی ہے۔ ٹھیک ہے۔ سارے مقصد ہے، ولا جیڑھے ویلے مقصد ہے، او بندہ ہک آ ڳئے ساݙا۔ اوں آکھے ایکوں مارو شارو نہ، اساں 15 تے کال کرینے ہیں۔ 15 تے کال کرینے ہیں، ٹھیک ہے۔ او بندہ ول 15 تے کال کیتو ہے؟ جی۔ 15 تے کال کہیں کیتی ہے؟ اے افضل منڈے نے۔ تساں 15 تے کال کیتی ہے۔ کیا پولیس کوں تساں آکھیا؟ پولیس سر، اساں آکھیا بندہ پکڑی کھڑے ہیں۔ ٹھیک ہے۔ موقع تے تساں جلدی فوراً پہنچو۔ بندے کوں کیڑھے جرم وچ پکڑی کھڑے ہوے؟ سر، عزت دا دشمن ہے ساݙا۔ عزت دے، تساں کوں موقع تے ݙٹھا؟ جی، موقع ݙٹھے۔ انہیں کوں موقع تے ݙٹھے نے، عزت دا دشمن ہے او بندہ، انہیں دی عزت کوں تار تار کر چکیا، مائی دے بیان وی سامݨے آ چکن۔ اوندے بعد انہیں بندے کوں قابو کر تے ٻدھ گھدا ہئی، 15 تے کال کیتی ہے، پولیس آ ڳئی۔ جی ہاں، پولیس۔ کتنا دیر ہے پولیس آ ڳئی ہے؟ پولیس تقریباً 15 منٹ وچ آ ڳئی ہے۔ ادھا گھنٹہ۔ ادھا گھنٹہ، 15 منٹ۔ 15-20 منٹ، یعنی ایں دوران یا پولیس تہاݙے کنے پہنچ ڳئی ہے۔ پولیس اوں بندے کوں اتھوں موقع توں گھن ڳئی ہے؟ موقع توں گھن ڳئی اتھوں۔ تہاݙے کمرے چوں؟ جی ہاں، کمرے دے وچوں۔ ناظرین، اتھاں کر ہک دلچسپ تہاکوں ٻئی چیز ݙس ݙیواں۔ پولیس والے وی میݙی ویڈیو ݙیہدے ٻیٹھے ہوسن کہ بندے کوں گھر دے اندر انہیں 15 تے کال کیتی ہے، پولیس اندروں بندے کوں برآمد کر کے گھن ڳئی ہے۔ لیکن ایف I R دے وچ پولیس لکھدی پئی ہے کہ اے بندہ جیڑھا ہے نا، موقع توں زیادتی کرݨ دے بعد اے بندہ فرار تھی ڳیا ہا، ول بعد اے پولیس گرفتار کیتے۔ میں انہیں لوکیں دے آ تے کاغذات سارے ݙٹھے، جیندے وچ انہیں ڈی پی او کوں درخواست ݙتی ہے، اوندے بعد انہیں مجسٹریٹ کوں جتوئی تحصیل دے اندر عدالت وچ ونڄ تے جیڑھے بیان ݙتن، ہر جا تے وی انہیں دا ایہو ذکر ہے کہ بندے کوں اساں پکڑ گھدے، پولیس آ تے بندے کوں ساݙے گھروں چا ڳئی ہے۔ اے انہیں دے بیان ہن۔ لیکن پولیس نے ایں چیز کوں وی تبدیل کیتے اور انہیں لکھے کہ بندہ فرار تھی ڳئے۔ حالانکہ پولیس اتھوں بندہ چا ڳئی ہے، تھاݨے وچ وی بندہ انہیں کنے موجود ہے، اور ہݨ جیڑھا مین ثبوت ہے، او ویڈیو ہے، جیڑھی ویڈیو انہیں لوگیں چلائی ہے کہ انہیں چھوہریں جو کہیں ویڈیو بݨا گھدی ہے، بھئی ٹھیک ہے، بندہ موقع تے پکڑیا ڳئے، تاکہ مطلب ہوندے خاندان والے یا ہوندے گھر دے لوگ انکاری تھی ونڄن، نہیں بھئی ساݙا بندہ انہیں دے گھر نہ پیٹھا ہا۔ تاں انہیں او ویڈیو کلپ بݨائے جیندے وچ اونکوں کھلا پولا ہی تھوڑا بہتا کیتا ڳئے۔ اوندے بعد اتھوں پولیس آ کے چا کے ویندی پئی، لیکن ایف I R وچ آکھیا ویندا پئے کہ اے بندہ فرار تھی ڳیا۔ لہذا ایں چیز کوں نوٹ کیتا ونڄے کہ پولیس ملزمان کوں بچاوݨ دی کوشش کریندی پئی ہے۔ اڳے چلدے ہیں، تہاکوں مزید میں ناظرین ملوینداں انہیں لوگیں دے نال کہ جیڑھے ویلے اے وقوعہ تھی ڳیا، پولیس نے فوراً ایف I R درج کینی کیتی، ول او لوگ جیڑھی ملزمان پارٹی ہئی، او کٹھے تھی کے آئن بھئی معافی تلافی وی کریندے ہیں۔ اوندے بعد اپݨی غلطی انہیں تسلیم کیتی ہے، کیونکہ بندہ جو موقع تے پکڑیا ڳیا ہا، غلطی اپݨی تسلیم کریندے ہوئے انہیں آ تے جیڑھے ایں علاقے دے سابق کونسلر ممبر صاحبان ہن، یعنی کہ علاقے وچ کوئی ناں ہے، کافی ووٹ گھن تے منتخب تھین، او لوگ موجود ہن، باقی وی زمیندار موجود ہن۔ ہک فیصلہ تھیوݨ لڳے، جیڑھا کہ اوں فیصلے وچ انہیں آکھے بھئی اساں تہاکوں، ساݙے چھوہر نے غلطی کیتی ہے، تہاݙی عزت کوں تار تار کیتس، لہذا اساں تہاکوں رشتہ ݙیندے ہیں۔ لیکن انہیں لوگیں انکار کیتے بھئی نہیں بھئی ساݙے نال زیادتی ہے، ساݙی پولیس کاروائی کرے۔ ہݨ میں تہاکوں او بندے ملوینداں کہ جیڑھے بندے دے سامݨے ڳالھ بات تھئی ہے تے او بہت ہی سینئر شخصیات، یعنی کہ سیاسی شخصیات اور بالکل حق سچ آکھݨ والے۔ ناظرین، اے ساݙے سابق کونسلر ہن، جیڑھے کہ ایں علاقے دے وچ کافی ووٹ گھن تے بھاری اکثریت دے نال اے منتخب تھین۔ لہذا اے پوائنٹ تہاݙے ذہن وچ ہووݨا چاہیدا، کݙہیں وی سیاسی بندہ، چار لوگیں وچ ٻہݨ والا بندہ غلط بیانی کینی کریندا۔ جیڑھا کہ ملزمان پارٹی دے جتنی وی انہیں دے لوگ ہن، وݙے لوگ انہیں دے تھی ڳئے، سرکردہ لوگ تھی ڳئے، او سارے کٹھے تھین۔ او انہیں کوں آ تے ملین، جیندے وچ اے وی موجود ہن، انہیں دے باقی لوگ وی موجود ہن پئے۔ تے او پچھدے ایندے کنے بھئی اتھاں کیا ڳالھ چلی، کیا انہیں جرم تسلیم کیتا، کیا آکھیا انہیں؟ تہاݙا ناں کیا ہے سئیں؟ فتح محمد۔ فتح محمد۔ تے تساں اے ݙسو کہ جیڑھے ویلے اے معاملہ بݨیا، جی۔ ہوں ٹائم پرچہ تھی ڳیا، جیڑھے ویلے او لوگ آئن تہاݙے کنے کنا تھیا؟ کوئی پرچہ کنا۔ حالی پرچہ کنا تھیا۔ او تہاݙے کنے پہلے آ ڳئن، پہلے۔ بھئی پرچہ نہ کٹواؤ، کیا کریندے ہیں اساں؟ ساݙے نال چھوہر ساݙے دی غلطی ہے۔ ٹھیک ہے۔ اوندی اساں معذرت منگدے ہیں۔ رشتہ اساݙے نال اوندا بدلہ۔ یعنی جرم تسلیم کیتا نے؟ تسلیم۔ بھئی ساݙے چھوہر نے زیادتی کیتی ہے۔ زیادتی ہے تہاݙے نال، اساں اوندا بدلہ وٹا ݙے تے اچھا۔ تہاݙے کول معافی منگدے ہیں۔ معافی منگدے ہیں، رشتہ اساں تہاکوں ݙیندے ہیں۔ تساں ول کیا آکھیا؟ اساں اتھاں کر انکار کیتا۔ تساں کہیا ساݙی قانونی کارروائی تھی۔ کارروائی۔ ٹھیک ہے۔ اچھا بھئی، اے تساں ہݨ سارا بیان تساں سݨ گھدے انہیں دا، بھئی او اپݨا جرم تسلیم کر ڳئن۔ ساری ہک پنچایت دے سامݨے، جیڑھی کہ انہیں کوں پورے اوں پروگرام دی انہیں کنے ریکارڈنگ وی ہے پئی، اگر او نوبت آئی تاں او ریکارڈنگ وی سݨا ݙتی ویسی کہ جیڑھے جیڑھے لوگ اوں پنچایت دے کٹھے ہن، جیڑھے آئن، جو انہیں کوں آ تے آفر کیتی انہیں رشتے دی، او ساری ریکارڈنگ موجود ہے پئی۔ اگر آکھسو تاں او ریکارڈنگ وی تہاکوں اساں پیش کر ݙیسوں۔ اچھا، اے یعنی کہ او سارے تہاݙے کنے کٹھے تھی کے آئن؟ ٹوٹل ہوندے رشتہ دار جیڑھے قریبی ہن۔ تہاکوں انہیں آ تے آفر کیتی ہے؟ آفر کیتی ہے، بھئی اساں تہاکوں رشتہ۔ غلطی ہے، جرم ہے ساݙا۔ ہاں، ٹھیک ہے۔ اوندے بعد اے جیڑھا اساں رشتہ وی ݙیندے، اساکوں معافی طلب ݙیو۔ ٹھیک ہے۔ اساں نہ رشتہ منیے تے نہ انہاں کوں معافی ݙتی ہے۔ ٹھیک ہے۔ قانونی کارروائی کرے۔ قانونی کارروائی کرے۔ اچھا، ایندے نال ݙوجھے ساتھی، اے تہاݙا ناں کیا ہے سئیں؟ ڄام عاشق۔ ڄام عاشق، اے وی ایں قوم تے ممبر وی رہ ڳئن، وݙن، فیصلے وچ ٻہندن، فیصلے کریندن، لوگ انہیں دی عزت وی کریندے۔ تساں وی ایں فیصلے وچ موجود ہاوے؟ جی ہاں سئیں۔ اچھا، اے میکوں ݙساؤ کہ او لوگ کٹھے تھی کے تہاݙے کنے آئن؟ جی ہاں، اساں دکان بݨائی کھڑے ہیں، پارک ہے اتھائیں حاجی عاشق خان گوپانگ چوک سݙیندے۔ ٹھیک ہے۔ اتھائیں او آ ڳئے، سردار اعجاز خان ہے ساݙا حاجی عاشق خان دا وݙا بیٹا۔ اچھا۔ اوں آکھیا، ڄام صاحب، اساں تہاݙے کولوں ہک اپیل گھن کے آئے سے۔ میں آکھیا، حکم کرو سئیں۔ آکھیا، نہیں یار، میں چنڑ برادری ہے تے ایݙے تہاݙے رشتہ دار ہن، انہاں دا کوئی تھے مثال ہے، او کوئی غلطی کیتی ہے چھوہر۔ ایندے بارے انہوں نے اپݨی غلطی پرہائی تسلیم کیتی ہے۔ جی ہاں، بالکل۔ کہ ساݙے چھوہر نے زیادتی کیتی ہے۔ کیتی ہے۔ اور میں دہرا کے آکھے اعجاز خان کوں، میں آکھے، اعجاز خان، ہک ہوندی ہے معافی تلافی شک دی بنا تے۔ ٹھیک ہے۔ اگر اے زیادتی کیتی ہے نے تے معافی منگݨ چاہندو یا ایویں معافی منگݨا چاہندو؟ ٹھیک ہے۔ اوں آکھے، بالکل، اڄ وی او موجود ہے، ہاں۔ زندہ حیات ہے، او آکھ ݙیسی بھئی واقعی میں اے تسلیم کیتے اور مولوی اللہ وسایا صاحب ہن۔ اچھا، اوں کیا آکھے بھئی ساݙے کنے؟ اے غلطی ہے چھوہر دی، ساکوں معافی گھن ݙیو اور جو سزا رکھو چھوہر دے، جیویں آکھو رشتہ داری اچ، دشمنی کوں رشتہ داری اچ اساں بدلاوݨ آئے سے۔ رشتہ گھنݨ آئن یا ݙیوݨ آئن؟ ݙیوݨ ہی آئے سے تے گھندے وی ہے سے، ݙوہیں چیزاں۔ یعنی جیڑھی مائی نال زیادتی کیتی ہے سے، بھئی او ساکوں ݙے ݙیو۔ اوندا رشتہ گھن گھندے ہیں۔ ہاں، ہوندا وٹا بݨا کے، یعنی کہ اساں تہاکوں وی اساں رشتہ ݙے لڑکے دی جیڑھی ہمشیرہ ہے، اوندے ترائے ٻال ہن۔ ول اے ڳالھ ہی انہیں وضاحت نال ݙسی ہے بھئی او پچھوں شادی شدہ ہے۔ ٹھیک ہے۔ لیکن اتھاں او وسدی کائنی۔ لہذا اساں اوندی طلاق گھننے ہیں، تساں ایں لڑکی دی اݙوں طلاق گھناؤ۔ اساں تہاکوں اے نکاح کر تے ٹور ݙیسوں، تساں ساکوں ٹور ݙیسو۔ لیکن اے جیڑھا جرم ہوں کیتے، ایندی ساکوں معافی، اساں سزا دے حقدار ہیں۔ مقصد آکھݨ دا اے ہے کہ انہیں جیڑھا لڑکا اتھوں تہاݙے گھریں چ پکڑیا ڳئے، جی ہاں۔ تہاݙے رشتہ دار ہن۔ بالکل۔ تے او ایں جرم کوں تسلیم کیتے۔ تسلیم کیتے۔ بھئی او بندہ واقعی اتھاں آئے، بالکل گناہگار۔ او عزت دا دشمن بݨیے، دشمن۔ اوں زیادتی کیتی ہے، جی۔ لیکن ہݨ ایویں کرو کہ قانونی کارروائی نہ کرو، نہ کرو۔ تے اساں تہاکوں رشتہ ݙیندے ہیں تے ایں معاملے کوں ختم کر ݙیو۔ ایویں ڳالھ ہے۔ ناظرین، سارا کجھ لہذا میں انہاں توں فون کیتے بھئی تساں واپس ہٹو، لڑکی کوں گھن کے تھاݨے دے نہ ونڄو۔ انہیں دے جذبات یا غصہ ہئی، جتنا ہئی زیادہ ہئی، لیکن انہیں وی آکھے کائنا اساں کارروائی کریسوں، اساں اے چیز صلح والے پاسے نہیں ونڄݨا چاہندے۔ لا محالہ جنہیں دے عزت لٹی پئی ہووے، او پچھے رشتے یا راضی نامے کہیں ݙیندا رہندا۔ جذبات وی ہوندن، اکھیں نال ہک منظر ݙٹھی کھڑے ہن، اکھیں نال بندہ پکڑوائی کھڑے ہن، لہذا انہیں آکھے بھئی اساں ایں چیز دے نہیں آندے، نہ کوئی رشتہ نہیں گھندے اساں، ساݙی قانونی کارروائی کیتی ونڄو۔ تاں لہذا او قانونی کارروائی تھئی ہے، پرچہ درج تھی ڳئے۔ میں تہاکوں پہلے آکھ ڳیاں، بیان چینج کر کے پرچہ کرایا ڳئے۔ اوندے بعد ناظرین، سب توں وݙی سزا کیا ݙتی ڳئی ہے کہ جیڑھی اتھاں کر ہک ویڈیو کلپ بݨیا ہے، میں تہاکوں پہلے وی ذکر کر ڳیاں کہ اوں بندے کوں کھلا پولا تھوڑا بہت کیتا ڳئے۔ ہوں بیس دے اتے انہیں دے گھریں وچ پولیس آ کے مدعیں کوں چا گھدے۔ مدعی پارٹی کوں پولیس پکڑ کے تھاݨے چا ڳئی ہے، انکوائری دا بہانہ بݨا کے بھئی انکوائری وی کریندے ہیں۔ اوندے بعد انہیں دے بندیاں کوں پابند کر کے چار بندیاں کوں تھاݨے ٻلہا ݙتا ڳئے۔ رات دا انہیں دے اتے قانونی کارروائی کر ݙتی ڳئی ہے۔ سویرے او لوگ چالان تھین، چار او، ݙو بندے ٻئے وی نال، چھی بندیاں کوں عدالت وچوں ونڄ تے ضمانت تے رہا کرایا ڳئے۔ اے ہے ساݙے پاکستان دا انصاف۔ بالکل چٹا ننگا اتھاں کر آ تے بدمعاشی دی انتہا کیتی ڳئی ہے، عزت دے نال کھیݙیا ڳئے۔ سارے گواہ تہاݙے سامݨے موجود ہن، کوئی ہک بندے دی ڳالھ نہیں، ہک بندہ نہیں پیا آہدا بھئی میرے نال زیادتی تھئی ہے، اوں لڑکی دا بھرا، شوہر، کوئی بندہ نہیں، پورا علاقہ گواہی پیندا کھڑے، معزز لوگ ہی گواہی پیندے پن، لیکن وقوعے کوں مزید رنگ اوندا چینج کیتا ویندا پئے۔ مدعیں کوں چا گھدا ڳئے، بھئی اوں بندے کوں تساں کھلا پولا کیوں کیتے؟ بھئی کیا کرݨا، اونکوں سہرے پواون ہا؟ جیڑھا بندہ رات دے 12 وڄے ہک بندے دی عزت دے نال کھیݙݨ آیا ٻیٹھے، کیا اوندے واسطے سہرے تیار کرن ہا؟ اونکوں سہرے پواون ہا؟ انہیں زیادتی کیتی ہے۔ ضرور ایں بارے سوچیسو۔ میں دوبارہ اپیل کریساں، جتی وی اعلیٰ حکام ساݙی ایں ویڈیو کوں ݙیہدے ٻیٹھن، سارے حقائق تہاݙے سامݨے ہن، تساں وی مزید انکوائری کرݨی ہے، انکوائری کرو، انہیں لوگیں کوں حق ملیا ونڄے، انصاف تھیا ونڄے۔ سارے لوگ انصاف دے طلبگار ہن، انہیں کوں انصاف فراہم کیتا ونڄے۔ اوندے بعد او جیڑھی مائی دی زندگی تباہ تے برباد کر ݙتی ڳئی ہے، اوندے ملزم کوں کڑی توں کڑی سزا ݙتی ونڄے تاکہ اوندا ذہن کجھ تاں مطمئن تھی ونڄے۔ میکوں ݙیسو اجازت، ول ہک پروگرام نال ملسوں۔ اللہ حافظ۔